بچا آصف دازنی حال کن۔ چے بگوش باریں؟ اشکتا اے ڈاکٹر ءِ پیس 300 کلداریں۔ اگاں تو علاج بوت و 300 ترا گی، اگاں علاج نہ بوت ترا واپس 1000 کلدار داں۔ اے گپ راستے؟ آؤ، اے گپ راستے، ما اوں انچو اشکتا، ما اوں ہمے واسطہ اتکگاں۔ شیا من درد میچینا۔ یاد کن کہ منی سر گوں دازنی یا کپتا۔ صبرا بدار ڈاکٹر صاحب۔ سلام علیکم ڈاکٹر صاحب، وش جوڑے؟ وعلیکم سلام بچہ دازنی، چے حال انت؟ وش جوڑے؟ شکر اللہ پاک ءِ۔ منا ڈاکٹر صاحب، منا بیماری ءَ گپتا، منی للکا ہچ تام مان نی، زبان ءَ ہچ تام مان نی۔ جنے، تو شی ہمے 22 نمبر دوائی ءَ بدے گوں، شی زبان تام مان، چارے بارے علاج ءَ کنی۔ یو ڈاکٹر، پٹرول تا تو منا داتا۔ مبارک، مبارک ببا ترا، سٹوک تئی علاج من کو۔ بدے منی 300 کلداراں۔ زی و ایشی منی 300 کلدار برتاں راستے، بلے مرچی من اشی 700 کلدار گراں۔ ہزارگے گرانے، 300 من پیسرگیں و 700 کلدار زیادہ ہی۔ جی یار کا ڈاکٹر۔ السلام علیکم ڈاکٹر صاحب۔ وعلیکم السلام۔ وش اتکے بچہ دازنی، چی حال ہے تئی؟ بارے تو حال ہم دے، ترا چون ہے نی؟ ڈاکٹر صاحب، مرچاں منا دگہ بیماری ءَ گپتا، منی یاداشت کمزور ہیں یار، منا ہچ عقل مرچاں ہوش منی برجا نہیں، من نزاناں زی چی بیتا، پیری چی بیتا، من بیحال باں۔ شیا ہما 22 نمبر ءِ دوائی ءَ بدے گوں۔ یا ڈاکٹر صاحب، آؤ زبان چیک کنگے گی، آؤ تو من ہرچی داتا زبان گے۔ مبارک، مبارک، واجہ من تئی علاج کو۔ تئی یاداشت دمانات۔ یا کلام آگے، بدے منی 300 کلدار۔ شیا مارا برباد کوئی ڈاکٹر صبریں وا۔ ڈاکٹر راستے من 600 کلدار گپتا، مرچی ما ڈاکٹر وڑی کنا، اگاں مرچی ما ڈاکٹر رد دات نہ کونا، من دازن ءَ یلہ دیاں، پدا رواں زیارت کلگا پت و پیرکی جاگہ ننداں۔ سوچاں ما اے علاقہ جندہ یلہ دیاں۔ چی یاد کا ڈاکٹر؟ السلام علیکم ڈاکٹر صاحب، بیا مرچی منا نوکی بیماری ءَ گپتا، ما ہچ چماں میم نہ کناں، چم منی حراباں، ہچ من نہ گنداں۔ اوہو، اشی علاج و منی کرا نیست، جنے نو چون کنے؟ شریں، شریں، گڑا بدے منی ہمے ہزاریں کلداراں باریں، من رواں۔ بزو تئی زریں، چون کناں نی مرچی و نبو۔ یا ڈاکٹر، ایو 500گی، تو اشتا ہزارگی دیاں۔ مبارک، مبارک، مرچی تئی علاج بکو، دے منی 300 کلداراں، شے تئی چم پچ کتا، تو چو زانے ہزارگی 500گی؟ اگاں تو دازنی ئے، ما و زامرانی آں۔ بدار پادا سٹک۔